أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا زبريا دال کڑا زبردا يدا ها پیش ہو يداه یا پیش یو قاف الف زبر قا يقا لام پیش لو يقال تا پیش تو را کڑا زبر را ترا با الف دو زبر بن ترابا حا زیر حی سین الف زبر سا حسا با الف دو زبر بن حسابا